سنگت، امید کرینداں سارے ٹھیک ہوسو۔ سنگت، ایں ٹائم میں ویندا پیاں میں جمعہ پڑھݨ۔ اڄ ماشاءاللہ جمعۃ المبارک دا ݙینہہ ہے۔ تے عباس نے میݙے فون کیتے، اوں آکھے کاکا میں روہیلاں والی توں واپسی آندا پیاں میں، روہیلاں والی توں واپسی آندا پیاں میں، تے میݙا رکشہ تھی ڳئے خراب، تے مہربانی کر سامان، رکشے والے سامان چاتی آ، اوزار چاتی آ۔ تے آ پیا، میݙا رکشہ چھک ونڄ۔ میں سامان مستری کنے کیتے، بھرا بݨیا ہے مستری میݙا۔ تے آیا ایندا رکشہ فٹ کیتے، سیٹ کیتے، سٹارٹ تھی پئے۔ آہدے نہیں سیاݨے آہدن کہ جیکوں ہتھ ݙیو نا، او ٻانہہ چھکیندے۔ ڳالھ تے اڄ میݙے نال ہوا۔ اوں آکھے ہݨ میݙے والا رکشہ گھر چھکی ونڄ۔ تے لہٰذا میں وینداں اپݨے بھرا دے گھر۔ انہیں دعا سلام کیتی تاں ملیا نا۔ میں آکھیا یار میں تاں جمعہ پڑھݨا ہے، جمعے the time normal بچا کھڑے، میں آکھیا بس کرݨا پوسی۔ چلو میں آکھیا ٹھیک ہے، اللہ وارث ہے۔ رکشہ چھک تے میں گھر ویندا پیاں، ول انشاءاللہ جمعہ ونڄ پڑھساں۔ ہاں یار، اللہ پچھسے۔ ݙیکھ سڳدے ہو بھائی جان تساں، ایں ٹائم میں ہاشم ٹاؤن اچ آیا وداں، کالونی اچ۔ تے اتھاں کبوتر باز کبوتر اݙے کھڑن، شائقین وی آئے کھڑن ݙیکھݨ۔ اے ݙیکھ سڳدے ہو تساں۔